جڑے امام حسین رضی اللہ تعالی عنہ شہر مدینہ چھڈے کرے روانہ تھیا رستے میں ہلدے ہلدے مورم جو چند نظر آیا اللہ ان چند کے نیرے نے دعا کیا اے مجا مولا کریم ہو اللہ اے مجا رب رحیم اساں جن کملا ونجو پیا ان کم میں تو کامیابی عطا کر او یہ دعا منگے کرے آقا حسین رضی اللہ تعالی عنہ کربجا دی طرف روانہ تھیا تے متھا سائر حسین چے اے اللہ وا وہ آج محرم کا چاند نظر آیا
ننهي معصوم في تيري